السلام عليكم مرحبا بكم في هذا لو لايف numéro 4 اللي درتناه على comment intégrer le système canadien pour continuer la carrière médicale. إلا كنتو باقيين عاقلين كنا درنا لو لايف الاولاني مع دكتور الزعري جابري اللي هضر لنا على comment intégrer cette voie là en tant que résident، عاود لنا l'histoire ديالو. من بعد درنا ان لايف مع دكتور قرواني اللي دار ان ستاج بوست دكتورال en tant que spécialiste يتسمى fellowship، ودرنا ان لايف avec دكتور حراتي على لا فوا ديكسترنا وما قدرناش نكملو لا ديرنيير فوا كنتو بقيتو عاقلين. دونك الناس اللي تيشوفوا هاد لو لايف لاول مره تنصحكم تمشيو تشوفوا لي لايف اللي كانوا قبل، راهم كاملين سور لا شين يوتيوب ديالي، وعاد تكملوا معنا ان شاء الله لو لايف نتاع اليوم اللي غنهضروا فيه بالتدقيق على لا فوا ديكسترنا مع دكتور حراتي. بغيت غير نشكركم بزاف على لي ميساج اللي توصلوني من طرفكم، التشجيعات ديالكم والدعوات ديالكم، شكرا بزاف. بغيت نقول لكم انني راني على اتصال مع ان انفيرمي في كندا ومع ان ميدسان دو فامي في كندا، تا هما نقدروا نديروا دي لايف واحد اخرين باش نهضروا على هاد الناس هادو كيفاش يقدروا تا هما يكملوا اولا يبداو leur carrière médicale تماك. Aussi, je suis en contact avec d'autres personnes في les États-Unis et في ألمانيا et في l'Espagne et في la Belgique، كلهم يمكن تا هما نقدروا نديروا معاهم إلا قدرت دي لايف. والهدف من هذا الشيء كامل هو نبسطوا لكم المعلومة، نوصل لكم هذه المعلومة إذا تقدروا تكملوا votre formation تماك، ترجعوا للمغرب او ما ترجعوش، سي سور اي سيغتان كو غادي تعاونوا بلادكم وتعاونوا الناس بهاد لي كارير كوم سا. دونك انا غادي نعرض دابا الدكتور حراتي باش نهضروا في الجزء الثاني على لا فوا ديكسترنا. غنكونوا هاد الساعه هاد المره هادي راه وجدنا دي كيستيون وبغينا نكونوا بلوس تكنيك باش نعاونوا الناس كاملين اللي تيشوفونا دابا ان شاء الله. السلام عليكم. السلام عليكم. اهلا وسهلا، لاباس عليك؟ الحمد لله بخير، دايما نتوما كلشي بخير الحمد لله. شوف دكتور حراتي تنشكرك بزاف على ديسپونيبيتي ديالك pour une deuxième fois واللي بغيتي تقسم هاد لي زانفورماسيون كاملين مع هاد الناس. جو سي كو l'emploi du temps في كندا سي با توجور فاسيل باش تقدر تخرج شي وقيته باش تقدر تقتصب مع الناس هادو كاملين لي زانفورماسيون تاعك. دونك تنشكرك بالنيابه عليهم كاملين، ونتمناو ان شاء الله هاد لو لايف يروق للناس ويعاونهم ان شاء الله. Merci pour l'invitation Oustad Monsef, ou merci pour l'initiative, et ça fait vraiment plaisir, vraiment. Parce que c'est vrai que les questions et je trouve pas le moyen pour répondre à toutes les questions. Donc le fait d'avoir cette initiative et de m'inviter, ça me fait vraiment plaisir. مرحبا شكرا بزاف. الوغ في هذا لو لايف ان شاء الله غادي اللي هو الجزء الثاني من لو لايف اللي درناه لا ديرنيير فوا. لو لايف الاولاني كنتي هضرتي على ليكسبيريونس ديالك بيرسونيل وكنتي بديتي تفهمي لا فوا ديكسترنا. ما كانش قدنا الوقت باش نكملوا، وان شاء الله اليوم من بعد ما وصلوني بزاف ديال لي ميساج باش نقدر نعاود عاوتاني لايف معاك باش نقدروا نوضحوا اكثر هاد لي فوا ان شاء الله. دونك راني قيدنا لي ميساج لي كيستيون غنحاول نطرحهم عليك ونحاولوا نجاوبوا ان شاء الله الناس والناس يستافدوا يا ربي. بارفي، على بركه الله. على بركه الله. لو اول كيستيون صراحه اللي بغيت نسولك، شنو هما en fait les voies qui existent pour avoir un permis de pratique au Canada? Ok, donc c'est un bon début. Comme ça, الناس يعرفوا c'est quoi les voies en général وكل واحد يتوضح ليه شنو هما les voies اللي كاينين pour avoir un permis de pratique. Donc هنا كنهضروا على le permis de pratique. Permis de pratique باش يقدر يخدم في كندا en tant que médecin. C'est ça. Donc question claire, réponse تكون claire. Donc on a 3 voies. كاينه la voie ديال l'externat اللي غادي نهضروا عليها، كاينه لا فوا ديال لو بيرمي ريستريكتيف اللي كيبدا كيتجدد لك لو ديبلوم اشاك فوا حتى ان سيغتان مومون كيولي عندك بيرمي ريغوليي، وكاين لا فوا ديال بيرمي ريغوليي. دونك هنا البيرمي ريغوليي كتدخل نيشان تكون ريزيدون ديريكتومون وكتدخل معاهم ان طونك ريزيدون. دونك هاد بيرمي ريغوليي حتى هو فيه 2 كونتينجون.
Donc c'est pas le but ديال هاد اللايف هذا مي غادي نهضر لكم على لي دو فوا ديال رابيدمون لي غادي نسيتيهم ليك. دونك لي دو فوا كاين لو كونتينجون ريغولير دونك اللي كتدفع بحال لي زوطخ ريزيدون كنديان كتدفع بواحد لا بلاتفورم سميتها الكارمز CARMS كارمز. ولا دوزيام كونتينجون كيتسمى كونتينجون بارتيكولير كتدفع نتايا ديريكتومون لي زوبيتو. Super, دونك هادو كاينين 3 فوا كيما اكسترنا بيرمي ريستريكتيف بيرمي ريغولي. super. انتيا اين فوا اختاريتي؟ دونك انا اختاريت لا فوا ديكسترنا. هي اللي غنهضروا عليها اليوم ان شاء الله. داكور داكور. الوغ علاش اختاريتي لا فوا ديكسترنا؟ علاش اختاريتها؟ سي اون تري بون كيسيون حيتاش برومييرمون سي فري كو كتزيد 2 ans غادي نشرح لكم شنو هي لا فوا ديكسترنا مي حيتاش فيها بزاف ديال لي زافونتاج. دونك البروميير افونتاج هي كتدخل معاهم ديريكتومون او طون كيكسترن باش تولي عندك ان ام دي كنديان. دونك اللي معنيتو هو اللي معنيته الدبلوم. دونك لو ديبلوم ديالو كيكون ديبلوم كنديان. دونك هذه هي لا فوا ديكسترنا كيكون عندك ديبلوم كنديان برومييرمون. دوزيامون الا كنت كتعجبك اون ريزيدونس هنايا كتكون عندك بلوس دو شانس انه تاخذ هذيك لا ريزيدونس اللي كتبغي. دونك مثلا بغيتي الشيروغي الا دخلتي معاهم ان طونك اكسترن عندك لا شانس بحال لي زوطخ اكسترن كنديان حيت كتولي منهم باش دير داك لا ريزيدونس. اي تروازيامون كتدخل في لو بان ديالهم في لو سيستيم كيبيكوا. دونك كاينين بزاف ديال لي زافونتاج. انا جي جوست سيتي 3 باسكو هما اللي كيبانوا ليا تري امبورطون. اي moi j'ai trouvé que هذه هي لا فوا اللي غادي تجي معايا لانه elle va répondre aux critères اللي انا باغا une résidence chirurgicale par exemple. بغيت ندخل معاهم في البان من الاول بغيت يكون عندي ان ام دي كنديان. دونك هادو هما لي 3 grands avantages. سوبر. دابا غنعتبر راسي انا كوم اكسترن ان ايتوديون ان ميديسين في المغرب وبغيت ندير هاد لا فوا ديكسترنا. واش من حقي؟ شنو هما لي شوا؟ اولا واش من حقي؟ ثاني حاجه واش كاين بلوزيور شوا قدامي باش ندوز هاد لا فوا ديكسترنا؟ دونك اكسترن مغربي مثلا ناخذوه 4 اني ياك. دونك 4 اني ميديسين كيسول راسو واش نقدر ندير ليكسترنا نحول من اكسترن ماروك ليكسترنا كندا. لا سي با بوسيبل. ça soit 4e année 5e année 6e année c'est pas possible. اوكي دونك اكسترن نيش نتحول من الاكسترن ماروكان الكنديان ما يمكنش. الوغ ان اكسترن جات الفكره انه بغا يدير الاكسترنا في كندا. سي كوا لي زيتاب؟ دونك اول حاجه الا كان باغ اكزومبل في الخر ديال لي دو ديرنيير زاني ديال المغرب انا بيرسونيلمون جو لور كونساي انهم يدوزوا لي ستاج ا اوبسيون هنايا. دونك كاينين دو شوا سوا دير لي ستاج ا اوبسيون سوا ما ديرهمش. اوكي دونك بغيتي دير لي ستاج ا اوبسيون كاينين دي بوسيبيليتي ديرهم هنايا في كندا وسورتو في الكيبيك. دونك انا نهضر لكم على الكيبيك. اوكي دونك لا بروفينس دو كيبيك فيها بزاف ديال لي زونيفرسيتي كي اكسبت الناس اللي بغاو يديروا دي ستاج ا اوبسيون. بزاف الناس كيسولوا كومون فير لي ستاج ا اوبسيون. اولا قبل ما يسولوا كومون فير سي كوا ستاج ا اوبسيون؟ شنو معنيتها ستاج ا اوبسيون؟ ستاج ا اوبسيون هما لي ستاج بلاص ما ديرها في المغرب ديرهم هنايا دي ستاج كلينيك براتيك كدير كلشي اوطون كيكستر. واش عندهم مده محدده؟ وي شاك يونيفرسيتي في الكيبيك تدير واحد المده محدده ديال لي ستاج. باغ اكزومبل انا فاش درت لي ستاج اوبسيون في لونيفرسيتي دو مونريال كان ماكسيموم 12 سيمين. في ميغيل درت 2 موا. ميغيل باغ كونطخ ما كاينش محدد تقدر تختار باغ بلوك 2 موا 2 موا 2 موا ويا هذا مي سي بايون. دونك alors tous les stages options sont payants. اي حاجه بغيتي ديرها في كندا سي بايون. دونك هاد القضيه ديال واش لي ستاج واش لي زيكزامان واش لي اي حاجه بغيتي تحل لو دوسي تتقول بسم الله تحل غير ان دوسي تتخلص. دونك تو اي بايون.
D'accord. Donc, un débat externe, quatrième année ou la cinquième année de médecine, maintenant, la faculté de l'Arbat, ou bref, ندير stage à option. شنو خصني ندير؟ كيفاش ندير la procédure باش ندير stage à option. C'est ça. Donc, là, مثلا بغيتي ديرها في un milieu francophone, donc غادي تفعل l'université de Montréal, l'université de Laval, l'université de Sherbrooke. غادي نخليو مع غادي نصيفط لك دكتور منصف لي ليان باش الناس يمشيو ديريكتومون يشوفوا لي بروسيدور. دونك نصيفط لكم لو ليان ديال كومون فير لي ستاج ا اوبسيون. Alors, tous les liens اللي غتصيفطهم لي دكتور حراتي غادي تلقاهم في لا ديسكريبسيون تاع لا فيديو ان شاء الله. لي ستاج ا اوبسيون كتفعل لو دوسي ديالك، كتفعل لي رولفي دو نوت، انعام، لا سيناتور ديال لو دويان ولا لو فيس دويان، كاينين بزاف ديال لي بروسيدور، الفاكسيناسيون، هادشي كامل خاصك تدفعو 3 موا افون. دونك انا في عهدي انا دفعتو 3 موا افون، سا شونج. دونك اي حاجه قلناها اليوم تقدر من هنا لغدا تبدل. سي لا ريزون بور لاكيل غادي نخليو لي ليان وانتم خصكم تكونوا اجور في هادشي. Donc, c'est ça ce que j'ai fait à l'Université de Montréal. J'ai fait 3 mois avant, هاد الورق هادي كاملين. مشيت عند لو فيس دويان هدرت معاه اني بغيت ندير دي ستاج، حتى هو كيسيني لك واحد الورقه انه وي هاد ليكسترن عندها واحد لا كاباسيتي لينغويستيك، واحد لي كونيسونس باش يدير لي ستاج على ليترونجي في كندا، وانهم ملي غادي ترجع هادوك لي ستاج غادي يكونوا فاليد ليها في المغرب. faut faire attention parce que chaque faculté في المغرب عندها les critères كاين اللي كيأكسبتي وكاين اللي بلوس ديفيسيلمون اكسبتي. دونك خاصكم تفيريفيو مع لا فاكولتي ديالكم من ناحيه هاد لي ستاج ا اوبسيون. دونك على ما سمعت كاين لا فاكولتي نتاع الرباط ومراكش اللي يفاسيليت بوتيتر عندنا بلوس دو شانس دافوار هاد لي ستاج كو دوطخ فاكولتي. C'est ça, mais il faut la vérifier parce que même la faculté d'Arbat, apparemment, c'est plus difficile. Donc, Alors, docteur Hrati, بشحال تيتقاموا لي ستاج ا اوبسيون ديريكتومون بور ستاج ا اوبسيون ومن بعد باش تعيش تماك الا كنتي ماشي بلا ما عندكش عائله تماك؟ bonne question, c'est difficile d'attaquer exactement من ناحية المعيشة، mais من ناحية les stages par exemple les 12 semaines يقدروا يطلعوا ب $500. هادشي كنهضر في l'université de Montréal. l'université de McGill طلعت لي بلوس غالية، طلعت لي presque $1,500 تقريبا. انا هادشي كامل كنقول لكم تقريبا ما عقلتش exactement. Donc, pour les stages à option. من ناحية le billet, راكم عارفين c'est cher, ça dépend de كل هذا كل واش يتي c'est ça. ومن ناحية المعيشة نقدر نقول لكم 3 mois إلى ça dépend حيت تقدروا تلقاو colocation، تقدروا تلقاو ça dépend en moyenne 3 mois زعما نيشان 3 mois. ستاج اوبسيون خدا ستاج اوبسيون قلتي لي ها بشحال تيتقام ستاج اوبسيون طياره وباش يقدر يعيش تماك غيكري بوغ 3 موا. ونقدر نقول لك يكري مع المعيشه 2500 3000. جو سوي با تري بون في هذا، مي نقدر نقول لك $3000 في 3 موا تكون صافا. Ça marche. Alors, هذه سي لا فوا ديال ستاج ا اوبسيون. دابا حنا مازال ما بدينا. دابا حنا تنديرو ستاج اوبسيون. غير فهميني علاش خص الناس يديروا ستاج اوبسيون، علاش حتى تيديهم اكزاكتومون فو كونسيي باش يديروا هاد لي ستاج اوبسيون. علاش؟ لانه فاش بالنسبه للناس اللي شافوا لا فيديو الاولى ديالي غادي يفهموا علاش. Donc, j'ai vraiment parlé de l'expérience d'Yali parce que la première fois, qu'un système très différent, des problèmes d'adaptation pour le premier stage. Donc, et là, pour s'adapter facilement, premièrement. Deuxièmement, je faut le système qui va dire la différence pour être convaincu. Avec le milieu, tu me fais une bride, me dire les stages d'Yali, tu me fais une bride, me dire la résidence, est-ce que je suis prêt? نزيد des années ونزيد نكون très patient ندوز هاد les examens كاملين pour pratiquer في هاد le milieu. Donc ça donne une idée réaliste من ناحية la pratique. Donc هادي de 1 de 2
حيتاش كيعرفوا كتحل ان دوسي في الكيبيك باش يعرفوك لي ميدسان يكون عندك ان دوسي افيك لي دي ريليفي دو نوت دي ليتر دو ريكومونداسيون ça facilite l'intégration من بعد je dirais. الى لك انا مثلا توجور ان اكسترن ما قديش ندير ستاج اوبسيون واش باقي عندي دي شانس باش ندير هاد لا فوا ديكسترن؟ وي كما قلت عندك دو شوا سوا دير لي ستاج اوبسيون سوا ما ديرهمش لي دو منين كتسالي تقدر دير ليكسترنا باسكو سي با اوبليغاتوار دير لي ستاج اوبسيون مي سي تري كونسايي سي تري ريكوموندي انا جو لي ريكوموند فورتمون. اسكو هاد لي ستاج اوبسيون يمكن يديرهم غير لي زيكسترن او لا مثلا ان ميدسان جينيراليست يقدر يديرهم ولا ان سبيسياليست يقدر يديرهم؟ Les stages options, c'est vraiment pour les externes. Une fois que tu as la thèse dialogue, tu n'as pas le droit de faire des stages options, tu as le droit que de faire des stages d'observation. C'est pas donné à tout le monde. Donc, les stages options, c'est vraiment les stages de pratique d'externes, c'est vraiment pour les externes. Super. C'est la raison pour laquelle je les recommande avant de prendre la thèse, de faire la thèse, de faire les stages options, parce que sinon, mais prochaine, comme le choix après. D'accord. Alors, انا درت لي ستاج اوبسيون تاعي je suis toujours externe درت لي ستاج اوبسيون تاعي خديت لي دو ريكومونداسيون داكور شنو خاصني ندير من بعد؟ Donc, هذا درتي لي ستاج اوبسيون t'as vu le milieu هذا رجعتي للمغرب parce que 3 mois c'est cher quand même $3000 موراها كترجع pour continuer في المغرب de 1 de 2 باش donc c'est quoi ثاني هنا كاينين دو شوا donc انا تساليت لي ستاج اوبسيون رجعت للمغرب وانايا في لي 2 dernières années ديالي OK parce que tu peux pas faire les stages options قبل donc généralement c'est dans les 2 dernières années donc 6e année 7e année بحال هكا ولا avant de faire la thèse 8e année ومازال ما درتي لا thèse donc هنا فين عندك الحق دير لي ستاج اوبسيون donc منين رجعت عندي ثاني دو شوا واش بغيت نكمل في المغرب وندير لا تيز عاد نجي لكندا ولا ندير لو بروميي اكزامان ديريكتومون وانا مازال ما ساليت لا تيز دونك لو بروميي اكزامان اللي هو لو ال ام سي سي 1 دونك ال ام سي سي 1 غادي نخلي لكم لو حتى هو سي كوا لابريفياسيون ديالو صراحه نسيتها mais en tout cas c'est l'anglais c'est Medical Council of Canada Qualifying Examination Part 1. Donc c'est MCQ E1. Donc هنا عندك هاد لي دو شوا سوا تدوزو قبل ما دير لا تيز ديالك او تدوزو من بعد ما درتي لا تيز ديالك تتولي ان ميدسان جينيراليست مثلا. سي سا. فوقاش يمكن لك دوزو قبل ما دير لا تيز نتاعك شحال الوقت تقريبا؟ les 2 dernières années 24 mois. في لي 2 dernières années يمكن لك دير هاد ليكزامان هذا. داكور. بشحال الثمن تاع هاد ليكزامان؟ دونك في الوقيته انا فاش دوزت كان 1000 بون انا في الوقيته فاش دوزت كان اكزامان قبل من هذا غير بور كاريفي دونك لا سي بلوس فاسيل بور الناس اللي بغاو يجيو خاصهم يجيو دونك لو بروميي اكزامان ايتي انولي دابا نيشان الناس كيدوزو هاد لو ال ام سي سي 1 لو ال ام سي سي 1 تقريبا $1500 $1400 سي با سور مي في هاد لي زالونتو. داكور دونك اللي غيقدروا يدوزوه سي لي زيكسترن اللي داروا ستاج اوبسيون لي زيكسترن اللي ما داروا ستاج اوبسيون لي ميدسان اللي داروا لا تيز ديالهم اسكو ان ميدسان سبيسياليست يقدر يدوزو حتى هو؟ كاع لي اكسترن ميدسان جينيراليست ميدسان سبيسياليست كاع لي ميدسان ريزيدون اي واحد بغا يدير لي يكون عنده لو بيرمي دو براتيك هنايا خاصو يدوز من كاع هاد لي زيتاب اللي غادي نقولوا ومن هاد لي زيتاب خاصو يدوز لو ال ام سي سي 1 بالنسبه للناس كنشوف لي كومونتير لو ال ام سي سي 1 سي لا ميم شوز كو l'examen le EACMC ou la même chose que le MCC QE1 كاينين 3 abréviations كنستعملوا في هاد l'examen c'est la même chose c'est l'examen d'aptitude du CNC part 1. سوبر. الوغ احنا خدينا دابا ليكزامان تاعنا ونجحنا فيه سي كوا ليتاب بروشين لا بروشين ايتاب؟ Donc l'étape prochaine ساليت le premier examen j'ai pas le choix que نرجع للمغرب باش ندير لا تيز. Donc خاصني ندير لا تيز
pour continuer les autres examens à venir. Donc, اي واحد بغى يدير سولتيني اكسترن ام دي جي ميدسان جينيراليست ميدسان سبيسياليست اي واحد غادي يدير هاد لو بروميي اكزامان. مي حنا دابا كنهضروا على انا اكسترن درت لي ستاج اوبسيون ورجعت دوزت ال ام سي سي 1 قبل لا تيز الى بغيت سينو ندير لا تيز وعاد ندوزو فوالا. D'accord. هاد لا بروسيدور هادي غير حيت جاتني دو كيسيون اسكو لي فارماسيان تا هما خصهم يديروا هاد لا بروسيدور عندك شي فكره؟ لي فارماسيان سي وي كنعرف واحد السيده هذا مي عندهم تما دي زيكزامان ديالهم مي اون ديري كو سي لا فوا ديالهم سي بلوس فاسيل. داكور لي فارماسيان حتى نشوفوا الا نقدروا ندخلوا اون كونتاكت افيك هاد السيده هادي ونحاولوا نديروا ان لايف نحاولوا نديروا ان لايف معاها باش تفهمنا اكثر. دابا اليوم غنهضروا غير على لي زيتود ميديكال لي ميدسان. دونك اكسترن دار الستاج اوبسيون ولا ما دارش دوز سون بروميي اكزامان من بعد خصو يرجع ولا بد المغرب باش يدوز سا تيز. سي سا ولا الا بغى يرجع من مورا لي ستاج اوبسيون يدوز لا تيز وعاد يدير ال ام سي سي 1 دونك الى لو شو. داكور اوكي الوغ ها هو دابا عندنا ال ام سي 1 بلس اون تيز شنو خصني ندير من بعد؟ Ok, donc LMCC1 plus une thèse ou la thèse plus LMCC1, qu'est-ce qu'on va faire? Ce qu'on va faire, c'est la deuxième étape. La deuxième étape, soit je passe, il y a deux examens, et puis le choix. Soit je passe l'ECOS, l'EKITSMA, NAC, OSKI. Donc, الناس اللي عندهم مشكلة في كل حاجة شنو هي راه NAC, OSKI هي ECOS, ok? ولا ندوز le LMCC2 ولا اللي هي MCC اللي هو MCCQE2 اوكي جو سي با سي سي كلير. لي زابريفياسيون راه حنا غادي نكتبوهم ان شاء الله ويلقاوهم في لي زيتاب في لا ديسكريبسيون اوسي. سي سا باسكو بزاف الناس عندهم مشكله واش اكزامان كيكتبوا او ا سي ام سي واش هو ال ام سي سي 1 واش باسكو سي يا بوكو d'abréviations je suis d'accord ça rend les personnes très confuses mais c'est نحاولوا نبسطوا لهم الامور ونكتبوا لهم كل abréviation c'est quoi pour être clair. وهذا الاكزامان تيدوزوه en français c'est un examen écrit الاولاني. Donc, c'est quoi le LMCC1? Le LMCC1, le MCCQE1, c'est un examen écrit de 9 heures. فيه البارتي الأولانية 4 heures والبارتي في نفس النهار البارتي الثانية 4 heures. الأولانية la première partie c'est des questions à choix multiples اللي هو c'est très nombreuses comme questions ما عقلتش شحال. Mais la deuxième partie c'est des كتسموهم clinical decision making يعني كيعطوك une vignette وكيقولك c'est quoi la prochaine étape qu'est-ce que Donc, ça, c'est pour la deuxième partie. Donc, c'est le LMCCQE1. Ouais, je dois le français ou l'anglais, tu as le choix. Donc, tu peux تختاروا إلا بغيتي بالفرنسي ولا تختاروا إلا بغيتي بالانجلي. Deuxième étape, وصلنا le deuxième examen. شحال تيسوى هذا le deuxième examen? Donc, le deuxième examen, ça fait هاني ساليت la première partie, le LMCC1. Deuxième examen, عندي فيه entre les deux examens que j'ai cités, les deux تقريبا بحال c'est dans les 2000 et quelques. Pour الناس اللي كيعطيو le prix, je pense que ça a changé. Je vois des prix mais ماشي هما هذوك اللي كاينين دابا. Donc les prix en fait تنعطيو حنا غير une moyenne chaque année يمكن لهم يتبدلوا مي تنعطيوكم غير دابا دكتور حراتي شنو دوزات. les prix ديالهم اللي دوزات. C'est ça. Donc j'ai passé le deuxième entre 2400 2500 $. D'accord. Donc, le deuxième examen, c'est عبارة على شنو؟ هو écrit ou la oral? Non. Donc, le deuxième examen, c'est oral. C'est des stations. عندك الوقت avec chaque patient عندك تقريبا 8 minutes, 7 minutes, 8 minutes معاه و 3 minutes مع l'examinateur اللي حداك. Donc, كتدخل عندك une vignette قبل ما تدخل كتقراها عندك 2 minutes قبل باش تفكر شنو غادي تدير. Après كتدخل. كتهضر مع لو باسون ليكزاميناتور كيشوفك كيسولك ابري وانت كتخرج وكاينين فيهم تقريبا 12 ستاسيون. Ça c'est pour l'ECOS, les le NAC. Pour le LMCCQE2, c'est la même chose. Mais je pense qu'il fait plus de stations, mais au moins de temps. Donc, أنا كنت دوزت l'ECOS, le NAC. D'accord. بالنسبة للبروميي examen au deuxième examen, شحال الوقت تيقبض باش pour la préparation? Combien de temps pour préparer? Ça, c'est très subjectif. Donc, pour le premier examen, l'examen d'évaluation, ça m'a pris 3 mois. Là, ça a été annulé.
d'abord après le LMCC2, le LMCC1, peut-être, c'est très subjectif. En moyenne, en moyenne, en moyenne. Même en moyenne, c'est difficile parce que ça dépend des connaissances ديالك. Ça dépend de la base اللي عندك. Ça dépend ديال le rythme ديالك كيفاش داير, كيفاش la capacité de باش تدخل l'information directement, كيفاش la façon. Par exemple, أنا فاش جيت كنسول كيقولوا لي en moyenne ça va te prendre 8 minutes, 8 minutes. Ça va te prendre 8 mois. أنا كنهضر على le premier examen اللي دوزت. Mais finalement, j'ai décidé de le passer en 3 mois à temps plein. Donc vraiment c'est très subjectif. كل واحد كيعرف القدرات ديالو. Exactement. Est-ce que شنو هما les bouquins او لا نحسن نقولوا المراجع اللي خاصك باش تدوز هذا الاكزامان؟ Donc les références pour le LMCC1 ou le MCCQE1, je le répète باش الناس يعرفوا c'est la même chose. عندك le Toronto Notes. Donc Toronto Notes c'est le bouquin اللي كيخدموا به هنا les Canadiens. OK. غادي نديروا لهم لو ليان. الوغ هذا واش تيتلقى ان ليان سور انترنت ولا خصك تشريه؟ جينيرالمون كيتشرى باش يكون عندك واحد الكتاب ديالو صغير ريزومي. مي كاين جو بونس كاين اون لين, كاين لو تورونتو نوتس, مي كاين دوطخ ريفيرونس. كاين دي كيو بانك باسكو ليكزامان اللي غادي دوز سي دي كيسيون il faut s'habituer. حنا لو سيستيم ديالنا ما كناش كندوزو دي زيكزامان مالوغوزمون جو لدي, ما كناش كنديروا لي زيكزامان à base de vignettes, des cas cliniques, des هذا. Donc سميتو كيو بانك سي سا نعطيهم لي ريفيرونس كاملين. دونك il y a Toronto Notes, كيو بانك ماشي كيو بانك, تورونتو نوتس. دونك لي كيو بانك فيهم كندا كيو بانك, كيو بانك اوكي, يوسيميلي يو وورد. دونك هذا سي امريكان مي كيخدموا به هنايا لي كنديان باش يوجدوا ال ام سي سي. دونك هادو هما لي ريفيرونس لي بازيك. تقدروا تزيدوا عليه يوسيميلي 2 سي كي, to clinical knowledge, to CK. وحد كاينين بليزيور ريفيرونس اللي غادي تلقاهم في لو سيت. راه في لو سيت اللي ديال لو ال ام سي سي 1 عاطيك شاك جينيكو الا بغيتي تقراها هاي لا ريفيرونس. وي لو سيت اللي غادي نعطيو ليهم لو لين في لا ديسكريبسيون. دونك ندوزو نيشان دابا ليتاب الثانيه, هذيك اللي قلتي لي عندك لو شوا بين هذوك لي دو. Voilà. Donc هذا par contre moi personnellement je pense que خاص يداروا عليه des cours. باسكو حنايا في المغرب ما قريناش بهاد لا فاصون هادي اللي عندك ان باسيون تدخل كيفاش تهضر معاه, كيفاش تصرف معاه, كيفاش تعمل معاه. واصلا لا كولتور سي تيلمون ديفيرون, ما يمكنش تطبق لا كولتور ديالنا في لا كولتور ديال هنا. دونك يفو بروندر دي كور. دونك هذا باغ كونطخ يفو اتر سور بلاص هنايا بور كاينين بزاف ديال لي زورغانيزم اللي كيعطيو دي كور. بيرسونيلمون جو دون اوسي دي كور باسكو جي يو لا بروميير نوت في لي ديبلومي les médecins étrangers. Donc je donne des cours bénévolat. Donc واحد l'organisme ديال هاد les cours هادو. Donc puis كاينين des cours غالبا كيتعطاو en anglais. Donc c'est là حنا كنعطيو on essaie de faire ça en français. Pour dire que le deuxième examen, la deuxième étape اللي تختار فيها entre les deux, c'est plus il faut prendre des cours باش تعرفوا la façon de faire avec les patients. Il faut lire كاين بزاف ديال les livres comme je cite la démarche clinique. Démarche clinique, c'est une référence à comment faire devant un cas, les examens physiques et tout. Et je conseille ça aussi pour les externes du Maghreb. Ils peuvent même commencer dès maintenant de lire, c'est très parfait, démarche clinique, ou qu'il y a d'autres liens qu'on peut ajouter. Mettre la description, ok. Ça marche. Donc, انت دوزتي هذا l'examen هذا qui est oral, un examen اللي خصو يتبريبارا. Donc, شنو هو l'étape اللي من بعد؟ Donc voilà, c'est les deux examens, le LMCC1 plus LMCC2 ou bien le NAC. منين دوزتي هاد l'étape كامله عندك l'équivalence du diplôme. Donc غادي تسولني شنو هي l'équivalence du diplôme. L'équivalence du diplôme ماشي معناتها انك tu as le droit de pratiquer, ماشي معناتها انك راك صافي tu as une garantie انك راك دخلتي السيستم. Ça veut dire que voici c'est la première étape ودزتي حلينا لك la deuxième étape اللي تقدر تختار فيها une voie بغيتي من داك les voies اللي on a cité au début. Donc c'est ça l'équivalence du diplôme. Les voies اللي خليك عاوديها هاد les voies اللي عندنا اللي قلناهم في الاول.
Ouais, donc, كاين voie d'externat, اللي غادي نعاود نشرح لكم en détail c'est quoi. كاين la voie ديال البيرمي régulier اللي فيها deux contingents اللي كتفعل فيه سواء الكارم سواء انت كتفعل بوحديتك. دونك هذا بيرمي régulier وكاين لو بيرمي restrictif اللي كتبقى تتجدد. دونك هادو لي 3 خاصك دوز هاد لي زيكزامان اللي جي سيتي. Ça marche. Donc, حنا دابا في la voie d'externat, احنا دوزنا هادوك لي سي كوا ليتاب الثالثه؟ دونك سي كوا ليتاب بروشين دوزت عندي ليكيفالونس. دونك بقيت كنفكر شنو بغيت ندير، واش الكارمس واش هذا واش هذا. دونك اختاريت ندير لا فوا ديكسترنا. سي كوا لي زيتاب؟ La voie d'externat, il y a 4 universités au Québec. Moi, je parle du Québec. J'ai pas assez d'informations pour les autres et je pense que c'est la seule province qui a fait l'externat. Donc, à valider l'information. Il y a 4 universités. L'Université de Montréal, l'Université de Sherbrooke, l'Université de Laval, la ville de Québec, ou l'Université de McGill, qui est anglophone, qui est à Montréal. Ok, donc عندك هاد les 4 universités اللي تقدر تدفع ليهم لو دوسي ديالك باش تقول لهم اسي انا بغيت ندير ليكسترنا جوست بور فاسيليتي لا شنو هي لا دوموند ديال شنو هي الدفع ليكسترنا. دونك غير يلاه كتقول لهم فواسي انا جيكزيست جي باسي لي زيكزامان فواسي مون دوسي. دونك سي كوا لو دوسي شنو كتدفع فيه؟ الوغ لو دوسي اللي شنو كتدفع فيه les 3 universités francophones elles ont les documents. Quand tu fais le diplôme dialogue, comme j'ai dit, il faut être un médecin, un médecin soit généraliste, spécialiste, résident, moins de médecin, من المغرب باش تفعل ودوز هاد لي زيكزامان اللي هضرنا عليهم وعاد تفعل الاكسترنا. دونك diplôme ديالك les relevés de notes ديالك ديال المغرب les relevés de notes ديالك ديال les examens اللي دوزتي هنا avec l'équivalence la reconnaissance du diplôme كتسماش l'équivalence كتسمى la reconnaissance du diplôme. je pense que كاين مشكل في هاد l'équivalence ما خصناش نبقاو نقولوا ليها l'équivalence du diplôme parce que ça donne pas le droit de pratiquer. C'est ça donne l'impression que tu as le droit. Reconnaissance du diplôme. D'accord. Là, ils reconnaissent qu'il y a un diplôme. Tu n'as pas encore le droit de pratiquer sur le territoire canadien. Tu dis que tu as un diplôme au Maghreb, باش تقدر تدوز les autres. Donc, كتفعل لهم هادشي كامل وكتعطيهم la reconnaissance du diplôme. هاد les 3 universités عندهم le délai chaque janvier. Donc ça change. غادي نسيطو نديرو في الديسكريبتيف حتى هي chaque janvier عندهم le délai قبل ما تدفع لهم. مي جاجوت هسه واحد الحاجه مهمه اللي هي خاصك تكون ريزيدون بيرمانون باش دير ليكسترن. خاصك تكون عندك ورقك ديال كندا. ريزيدونس بيرمانونت اللي خاصها شحال د الوقت باش ديرها؟ Donc, هنا ça dépend. يعني واش نتايا درتيها بالباريناج qui peut prendre jusqu'à 1 an. واش جيتي نتايا comme visiteur ودرتيها دفعتيها 2 ans دفعتيها وبديتي كتسنى تقدر تجيك 2 ans 3 ans ça change de chacun à l'autre. Soit جيتي comme travailleur, visa travailleur, جيتي باش تخدم شي حاجه en même temps que les examens et tout que ça peut aussi prendre 1 année et demie et 2 ans. Donc, ça change. ما عنديش بزاف ديال الانفورماسيون بالنسبه ل ميرسي يكون عندك تا ريزيدونس بيرمانونت. دونك اونتر طون فاش كدير هادشي كامل وفي راسك بغيتي دير ليكسترنا خاصك تدفع لا ريزيدونس بيرمانونت. هادي ما نقدروش حنا نجاوبوكم على لي كيسيون بريسيس. خاصكم تعيطوا للكونسولات تسولوهم لي زيتاب هما اللي يقدروا يعطيوكم افيك بلوس دو ديتاي بلوس دو بريسيزيون لي سي كوا لي زيتاب. Mais pour un résident permanent, c'est ça le challenge de l'externat. Parmi les challenges de l'externat. Donc, ni كيكون عندك هادشي كامل هاد يقدروا يعيطوا لك. هادو par rapport les 3 universités francophones. McGill, c'est presque la même chose. كاينين غير quelques changements في les dossiers, mais c'est presque la même chose. Après, عاد يعيطوا لك. Alors, une fois تعيطوا لك شنو تيوقع؟ دونك وين كتعيطوا لك عاد تبداو ثاني ليطاب ديال لي زيكزامان ديال ليكسترنا.
Donc, أنا فاش دوزت des entrevues. Ben, ماشي دوزت d'abord des stations orales aussi. Donc, avec les courses, les données, les flous, l'équivalence, tu fais un autre ديال l'externat. Ou un autre ديال l'externat, c'est plus long. Et moi, personnellement, j'ai trouvé que c'était plus difficile. Mais كل واحد وكيفاش يلقاه. Et c'est plus, c'est 17 stations, طويل, بزاف ديال les patients, بزاف ديال les challenges. بشحال في الثمن؟ C'était pas si cher, c'était تقريبا $200 parce que déjà دوزت داكشي اللي très cher. $200, ok. C'était pas si cher. Aussi باش l'externat c'est تخلص $100 par université. Donc اي حاجه درتيها اي étape كتقول فيها بسم الله مع بسم الله تتخلص شي حاجه. Exact. Donc après فاش دوزتي هادشي كامل دوزت هاد les entrevues. اسمح لي سيتي با كلير بعدا مين كتدفع لو دوسي ديالك شنو كيوقع سا ديبون على لي نوت ديالك سي في ديالك على لي رولفي ما عرفتش واش لي رولفي دو نوت ديال المغرب سي بري اون كونسيديراسيون او با سي با كلير ما كاتبيناش كوم كريتير دونك كيشوف لو دوسي ديالك وعاد يقول لك اوكي اون تي كونفوكي بور لا بروشين ايتاب اسكو في هاد ليتاب هادي يمكن ما يكونفوكيوهمش Plusieurs personnes, mais malheureusement, ils n'ont pas été convoqués. Donc, c'est là où les stages à option t'influent? Ça dépend, il est comme je l'ai chauffé au CV. Mais je ne sais pas clair qui m'explique les critères. Les stages à option qu'il faut. Et donc, même si tu es résident permanent, tu dois payer? Ah oui, c'est la même chose. Résident permanent, la machine, neuf le prix. Super. Donc, فاش كتدوز هاد لي منين كيعيطوا لك وكتدير تي كونفوكي بور لو دوزيام اكزامان لا دوزيام بارتي ديال ليكزامان دي كور عاد يدير لك اون سيليكسيون اخرى كيشوفوا لا نوت ديال الاولين وكيديروا واحد البورسونتاج ويديروا البورسونتاج ديال لي كوز وعاد يقول لك اجي اونكور كونفوكي بور اون تروزيام ايتاب دونك انا فاش دوزت كانوا دي زونترفيو كتمشي قدام دي زيكزاميناتور وعندك 7 ولا 8 ستاسيون دي زونترفيو. Maintenant, c'est plus facile. J'encourage les personnes. Comme les facile, c'est un examen qu'on appelle Casper. Donc, l'examen, c'est en ligne. C'est un PC, des cas en vidéo. C'est la même chose les 12 en personne, mais c'est naqs ou en ligne. Donc, d'abord, ils ont facilité la chose. Donc, عندك la reconnaissance du diplôme كدوز l'étape ديال les causes كدوز tu as été sélectionné encore une fois تدوز l'étape ديال Casper ولا les entrevues en ligne bon دابا ça a changé ما نهضرش لكم على l'étape ديالي اللي دوزت انا دونك فاش دوز هادشي كامل او ثاني كيدير لك la sélection la dernière sélection selon les notes ديال هادشي اللي دوزتي و تياخذوا 3 places par université. Donc, on a cité combien d'universités? 4. Donc, il y a 12 places. Donc, qui applique, c'est presque 1000 chez Haja. Donc, il a donné le pourcentage, même pas 1%. داكور هادشي اللي سول قال لك واش يمكننا نديروا هادشي كامل وفي الاخر ما نكونوش كونفوكي وما نقدروش نديروا الاكسترن C'est malheureux, mais c'est ça. تقدر تدوز هادشي كامل و ما كاينين لي فوا. Donc, c'est décourageant. لا حول ولا قوة إلا بالله العظيم. استغفر عليكم بالله احنا جالسين في المغرب ديالنا الشميشة اجي نقادو نوتر سيستيم دو سونتي نوتر سيستيم دو فورماسيون ونخدمو بصح ما كاين لا كندا لا والو سي فري كو صعيبة انا جو ديكوراج با او كونترير الا شفتو لي لايف نتاعنا moi je suis un exemple vivant ديال quelqu'un qui مشى لكندا وكان يمكن له يبقى في كندا وما بغيش نبقى في كندا ورجعت للمغرب donc ne vous découragez pas راه كاينين 1001 façons d'intégrer le système. C'est ça. Donc اللي بغيت نوضح la reconnaissance du diplôme c'est pas une garantie. Ça c'est clair, c'est malheureux de le dire, c'est décourageant mais c'est la réalité. Sauf que عندك plusieurs voies. ما صدقتش الاكسترنا جرب الكامز ما صدقش الكامز جرب الريستريكتيف فهمتي الا بغيتيها راك tu vas y arriver
Donc, personnellement, j'ai passé directement par la voie d'externat. Elle est plus difficile parce que le pourcentage d'être accepté plus habit, où tu ajoutes plus d'examens de plus et plus d'entrevues et plus d'argent. Ok, zid encore 2 ans d'études, 1 an et demi, mais j'ai choisi de faire l'externat. Ça marche. Donc, c'est des choix. Tu vois, c'est des choix. هي اللي غنهضروا عليها دابا هي لا فوا ديكسترنال ما تنهضروش على حاجه واحده اخرى مالوغوزمون ما نقدروش نهضروا على لا ريزيدونس بيرمانونس كيفاش دير ليها اكسيتيرا سينو اون فا سيباربيي نحاولوا نتكونسونطراو على هاد لا فوا هادي باش نعطيوكم العصير ديالها مزيان ومن بعد في لي لايف واحد اخرين ندوزو لحاجه اخرى. C'est ça. Donc, la voie d'externat, une fois que tu as كامل, tu es sélectionné, tu es accepté la première place, par exemple, fait l'Université de Montréal. Tu fais les choix selon ce que tu as. L'Université de Montréal parce que j'habite ici, l'Université de Laval, l'Université de Sherbrooke, ou Yarada. Après, vu que j'étais encore la première fait les 12 personnes, donc j'ai été acceptée l'Université de Montréal. Donc, ni que je vois un exemple qui a pu réussir malgré les difficultés, ou que je vous aider les obstacles, ça doit vous encourager. C'est difficile, c'est long, mais c'est faisable. C'est l'exemple, c'est le message que je veux passer. سي فوزابل انا نصيحتي اونتر بارونتيز مع دوك الدولارات كاملين اللي غتحطوا فين ما مشيتوا لكندا شبعوا تصاور وخدموا ولكن او موا دوزو دو بون مومون باسكو من بعد شحال الدولارات تمشيو شحال اخر في الاخر ترجع او موا يكون عندكم تصاور شنو تعاودوا لوليداتكم فهمتي النهار اللي مشيت لكندا الا ما بقاتش بوسي راه كتفكر نو le but c'est de ne pas être ici le but c'est il a كان عندكم rêve c'est d'y arriver لا حول ولا قوه غادي نديكوراجيو الناس لا حيت انا قلت لك لا ماشي دوكوراجيت انا حيت ما عمري ما فتحت هذا الباب هذا ديال ليكسترنا او لا دو ريستي لابا باسكو انا في لوبجيكتيف نتاعي كنت ميدسان سبيسياليست مشيت درت مون فيلوشيب وخديت منهم لي فورماسيون اللي بغيت اون بون فورماسيون ولكن كنت بغيت نرجع للمغرب باش نخدم بلادي كاينين الناس اللي بغاو يبقاو تماك راه كاينين دوطخ ميثود دابا حنا نهضروا على لا فوا ديكسترنا دونك مي c'est des choix كما قلتي دابا c'est des choix donc اختاري اكسترنا ولا اختاروا d'autres voies اللي انا عندي لهم لي حيت هما كي étaient mes plans B et mes plans C donc نقدر نهضر عليهم مي ما يقدناش الوقت donc on va se concentrer sur l'externat donc c'est possible alors voici tu as été accepté à l'externat c'est quoi l'étape prochaine donc غادي يكون غالبا هذه هي لا كيسيون ديالك ياك دكتور اكزاكت تنشوف الوقت باش ما نزقلش لونغيسترمون حيت الا فتنا ساعه مشى لينا هادشي كامل داكور صافي انت يا رد البال انا شتي نتوما ردوا معايا البال الى خص نورمالمون 25 22h25 نحبس وإلا بقى لنا الوقت الى ما كملناش نعاودوا عاوتاني انوتر لايف صافي d'accord donc voici tu as passé les stages options ou pas tu as passé le MCCQE1 avant la thèse ou pas tu as passé MCC1 ou STIMNAC ou le MCC2 tu as eu la reconnaissance du diplôme fait-il l'externat tu as passé les courses tu as passé les entrevues ou هذاك اللي كيسمى دابا الكاسبر tu as été accepté ici tu es la bienvenue كتمشي en tant qu'externe canadien ou كتبدا لي ستاج معاهم en tant qu'externe canadien plus québécois parce que Québec canadien québécois et وراها كدوز par exemple janvier tu passes هادشي كامل ماي كي عندك لا ريبونس واش نجحتي ولا ما نجحتيش نجحتي برافو tu continues ما نجحتيش برافو باش دوزتي وكمل في لي زوطخ فوا après كتبدا l'externat في سبتمبر donc كتبدا ديال لا ميم اني donc كتبدا l'externat في سبتمبر ديال لا ميم اني كدوز لي ستاج ديالك حتى نوفمبر l'année prochaine l'année qui vient d'après كتقدر تفعل la résidence la spécialité donc غير une année باش تفعل بحال راه في لا ميم اني tu vois tu perds pas le temps donc l'année اللي جايه حيت ديجا كاينه une date pour باش تفعل le dossier ديالك la résidence que ça soit le cas pour les autres voies c'est seulement en novembre donc كتزيد غير داك l'année كتفعل la résidence وكتكون عندك MD l'année qui vient d'après donc presque 1 an et demi ديال l'externat
وكتفي la résidence ديالك في l'année qui vient d'après. Mais je sais pas si c'est clair. دونك انت وصلتي في هاد ليطاب هادي. Voilà, وصلت normalement في novembre, mais هادشي ça a changé avec la Covid et tout. Mais d'abord نهضروا là généralement c'est quoi la procédure فهمتي كيفاش دايره؟ c'est en novembre كتفي la résidence pour devenir résident chez spécialité que tu veux. C'est ça. Donc la question qui vient, qui est toujours posée, فاش كتكون externe واش عندك الحق دير la spécialité que tu veux. Ben, je dirais que oui et non. Oui, عندك plus de chance باش دير داك la spécialité que tu veux. Non, إلا ما خدمتيش عليها, tu vas pas l'avoir. Donc, en tant qu'externe, tu travailles, tu fais des stages à option avec la spécialité que tu veux. Tu fais la recherche scientifique, tu fais beaucoup de conférences, tu travailles jour et nuit pour avec la spécialité que tu veux pour être accepté faire. En étant externe, est-ce que tu es payé? C'est toi qui payes. C'est toi qui payes. Tu n'es pas encore payé. Là, tu n'es pas. Non, tu es externe. Tu es encore étudiant. مازال تخلص انت. مازال يلا كتقول بسم الله في الخلاص عاوتاني كتخلص. وتمشي تخدم في تيم هورتون ياك؟ باش بوغ ما عندكش كومونس à 6h كاينين بزاف الناس اللي يسولوا à temps partiel واش تقدر واش tu as هذا la possibilité. Non, tu n'as pas la possibilité de travailler à temps partiel. C'est à temps mais plus que temps plein. Tu commences à 6h du matin, tu finis à 8h. Vous avez les examens, vous avez les évaluations, c'est pas l'externat du Maroc. C'est l'externat كتحس براسك راك résident. Donc, tu fais le travail d'un résident, les conférences, les journal club, RACAF, comment ça marche. Oui. C'est ça. Donc, moi, je sais, mais les gens, واش عارفين ولا ما عارفينش اللي ما عارفش ولا شافنا pour la première fois تنذكركم انه كاينين دي لايف ديجا انغيستري افيك دكتور زعلي جابيري افيك دكتور قرواني اي افيك دكتور حراتي خصكم تمشيو تشوفوه بحال اللي قلت انا الدكتور ان سيغتان مومون قالت لي خصنا نكتبوا دي شوز اكسيتيرا تنقول لهم هاد الناس اللي باغي يجي لكندا وما يقدرش يشوف واحد 3 لي فيديو اللي فيهم ساعه كل واحد وجالس مع واحد لو كارني وتيقيد انا في نظري الا ما قدرتيش دوز ساعه ولا ساعتين ما تشوفش هاد لي زانفورماسيون اللي الناس نورمالمون تعطيوها لكم فابور فبلا ما تحاول تمشي كاع لكندا باسكو نو سي سا اول ايطاب اللي غادي دوزها صراحه قبل من داكشي خصك تشوف هاد لي فيديو حتى الاخر وتتقيد وتتبارطاجي اكسيتيرا مع الناس باش تقدر توصل للمعلومه خصك فريمون تكون باغي تمشي لكندا باش تنجح في هادشي كامل الناس اللي خايفين وما يقدروش يوزي ولا غنخسر بزاف الفلوس هذا من الاحسن فريمون من الاحسن ما بلا ما تعذب راسك اكزاكت لا خصك فريمون تكون واريور حربي و تو كخوا من الاول حتى الاخر يعني غتمشي وغتخلص فلوس والا ما وغتمشي تماك وتقول الا ما لقيتش البلان ا غادي ندير بلان بي بلان سي تو سي لا مونتاليتي كنديان توجور افوار دي بلان في هادشي في حياتك كامله هكا تيفهموك هكا كيفاش خصك تعيش exact donc بزاف الناس كيقولوا combien tu payes l'externat والله لا je suis en train de le faire وما عرفتش exactement chaque session بشحال parce que en tant que résident permanent تقدر تطلب une bourse من le gouvernement ou le gouvernement qui attaque une bourse un prêt ou une bourse avec donc تقريبا je pense c'est chaque session طلعت لي ب 2000 et quelques 2500 3000 واحد la session 2000 donc c'est quand même beaucoup de d'argent mais une fois arrivé à cette étape انا ما كنتش كنفكر في الوقيته باش كنت كندوز هاد لي زيكزامان كومبيان جو في باي في الاكسترنال ما كانش كطيح لي كاع في راسي باسكو يا بليزيور ايتاب باش قبل ما نوصل دونك مي اريفي ا سيت ايتاب راه غادي تكون عندكم لا ريزيدونس بيرمانون تقدر تدفع لا بورس والبري بورس من الغوفرنمون C'est la belle époque. Sarah, en étant étudiant en médecine, pour tous les étudiants en médecine de faire autre chose que les études médicales. Parce que ça vous ouvre d'autres opportunités. Parce que moi, en tant que médecin, surtout que الناس اللي غادي يخدموا في البريفي او اللي يخدموا في d'autres في دي سبيساليتي خصكم تعرفوا تهضروا مع الناس خصكم تعرفوا ديروا de la gestion خصكم تعرفوا ديروا de la gestion financière et la gestion des ressources humaines
Donc, en tout cas, c'était بين قوسين. مرحبا بك دكتور مرة واحدة أخرى معنا. Mais بين قوسين très très important parce que هاد القضية اللي هضرتي عليها c'est très important surtout اللي بغيتي دير les examens pour pratiquer ici. Ils encouragent vraiment d'avoir des loisirs كيهضروا même les entrevues même فاش كتهضر مع les patients بغاو quelqu'un ماشي غير عنده des connaissances mais connaissances scientifiques, mais plutôt une personne qui est ouverte, ouverte, qui parle, qui a des loisirs, et Bien ça sûr. va, c'est ça, et ça va équilibrer la vie professionnelle et personnelle. Donc le fait d'être DJ et de parler de ça à l'entrevue, ça va vraiment le remarquer. Par C'est exemple. sûr. Mais je l'avais expliqué أنا في le live avec Dr زهري جابري كيفاش وصلت لكندا. C'est à travers le stage ديالي في فرنسا. وفرنسا باش قبلوني كانوا قبلوني على ود السي في ديالي باش مشيت عندهم قالوا لي فوالا مي شفنا طون سي في انا كنت كاتب في تو سكي اكتيفيتي اكسترا يونيفرسيتير سيتي انورم كنت درت لا راديو الوغ دكتور حراتي maintenant si je suis médecin généraliste Oui. qu'est-ce que je peux faire c'est quoi la voie بحال اللي قلت لك تكنيك pour intégrer ce système canadien. Alors, قبيلة عطيتيني l'exemple d'un externe qui veut faire la voie d'externe ou là qui veut faire n'importe quelle voie mais بيناتهم la voie d'externe. Donc on a parlé de ça. Un médecin généraliste qui veut pratiquer, donc ça va être la même chose. Tahoua, le diplôme dialogue, il va passer le LMCC1, le LMCC2 ou le NAC. C'est la même chose et on a choisi entre les voies, on bien la voie qui est la voie d'externe aussi. Donc c'est fait aussi pour un médecin généraliste. La question c'était vraiment pour un médecin généraliste. Oui, pour un médecin généraliste, exactement. Maintenant, pour un résident. Résident, même chose. Même chose. Tawa, pseudo Zhatchikam. D'accord. C'est l'exemple du docteur Mohamed Zari Jabiri. Donc, c'est la vidéo numéro 1 اللي تقدروا تشوفوها. Donc, داز la même chose وهو بلاص ما يختار la voie d'externat اختار la voie ديال الكارمز direct. Donc, عندك les choix كما قلنا. Donc, un résident يدير les mêmes examens. وإلا بغى يدير l'externat يدير les mêmes examens ديال l'externat. C'est quoi les chances d'être accepté chaque voie? Donc, chaque voie, l'externat qui m'a télécom, c'est 12 places sur un nombre irréel des applicants. في العهد ديالي كانوا قالوا لي تقريبا 1000 كانوا قالوا لي presque 1500. Donc c'est inférieur à 1%. Pour être accepté في la voie ديال الكارمز هنايا ça dépend d'une spécialité بغيتي تدفع ليها. Tu as plus de chances انك تاكسبتها في médecine de famille. وملي كنقول médecine de famille راه c'est une très bonne spécialité. c'est نقدر نقول لكم كيديروا بزاف كيديروا la même chose que médecin interniste في l'hôpital. La même chose, ils hospitalisent ou كيديروا la prise en charge d'un médecin interniste. Donc médecin de famille, c'est une très bonne spécialité اللي هي équivalent des médecins généralistes. Donc Si je peux rajouter, les médecins de famille, يمكن لهم هما تيديروا des spécialités. كاين اللي تيكون تيديروا les accouchements aussi, des médecins de famille تيديروا le switch avec les obstétriciens, كاين اللي تيديروا des sous-spécialités aussi. C'est ça, يقدروا يديروا la même chose qu'un gynécologue à part les césariennes. Mais كيديروا كلشي les biopsies, les accouchements, كلشي à part les césariennes. تقدر تكون urgentologue, médecin de famille et urgentologue. تقدر تكون médecin de famille et intensiviste, médecin de famille avec capacité de faire des chirurgies mineures. Donc les médecins de famille c'est autre chose. Exact. Donc tu as plus de chances que d'être accepté في l'externat. Donc مثلا انا فاش وصلت لهاد ليطاب وكانت بين قدامي سواء ندير الاكسترنا ولا ندير الكارمز وندفع ميديسين دو فامي كان عندي بلوس دو شونس كون دفعت الكارمز ديت اكسبتي ميديسين دو فامي مي بار شوا اي كونفيكسيون جي في لا فوا ديكسترنا pour faire par contre les autres spécialités comme مثلا la chirurgie médecine interne des choses comme ça tu as plus de difficultés et moins de chance.
علاش؟ لانهم ils te connaissent pas ما عندهمش un background ديالك d'où l'importance سي هنايا فين كاينه l'importance ديال لي ستاج اوبسيون دونك هنايا فاش يكونوا عارفين انك عندك لي ليتر دوكومونداسيون وهذا سي عندك ان ريزو درتيه هنايا فاش يكون عندك بلوس دو شونس مي ماشي في الشيروجي واخا كيكون عندك بلوس دو شونس كيكونوا دي بوست قلال وي بريفير الناس لي زيكسترن ديالهم اللي كيعرفوهم ديالو داروا دي جورنال كلاب راك عارف فريمون عطاو لو ميو اللي عندهم pour être accepté avec la spécialité. Sinon, permis restrictif, oui. J'ai une question. Si quelqu'un échoue à de la voie d'externat, est-ce qu'il peut tenter les autres voies? Oui. Il a مثلا plan A ما صدقش ديال l'externat اللي كانت عندك هي نتايا plan A كل واحد والبلان A شنو هي ديالو تقدر تدفع في الكارمس ولا تقدر تدفع في permis restrictif. Est-ce que ils peuvent هاد la voie d'externat تقدر تعاودها plusieurs fois? جو كوني اللي نجحت معايا كاينين شي وحده نجحوا معايا اللي في هاد لافوا ديكسترنا حنا اللي كنا دوز كان اللي دفع شي 4 فوا ولا بلوس كان هنايا 10 ولا بلوس 20 كان عرف وحده 20 عندها 50 دونك ما تشوفوش لاج وما تشوفوش هنا سي اوتر شوز سي اون اوتر mentalité. Donc, alors, oui. Pour Dr Zineb Filali, qui parle de fellowship, n'importe quelle spécialité, déjà, Dr Gerwani, vous allez trouver la vidéo sur la chaîne de YouTube. Donc, vous allez voir, il y a beaucoup d'informations et Dr Zari Jabiri le live Loulani, les le fellowship d'Yali et le Tsani. Monsieur Marwan Benfam, tout à l'heure, vous demandez de l'aide. J'espère que vous allez rentrer en contact. J'espère que vous allez rentrer en contact avec Dr Keltoum. Alors, j'ai besoin de mettre en contact avec Dr Keltoum. S'il te plaît, et puis, certes là des messages privés, et puis, Inch'Allah. غير دعي معنا شوف سي مروان الا قدرت لك حاجه دعي معايا حتى انا الله يخليك السترا والنجاح والصحيحه هادشي اللي كاين الصحيحه عرفتي ما حدنا هضرنا على الدعوات ما حدكم نتوما كاينين هنا دعيو مع هاد السيده هذه الله يخليكم تنجح وتختار داكشي اللي بغات يا ربي بهاد افيك تو لو طون مسكينه اللي جاتها معنا وهاد لي زانفورماسيون يا ربي يجيب لك النجاح يا ربي ويجيب لكم كاملين النجاح اللي كاينين في هاد لو لايف هذا دابا اللي كاين في هاد اللايف هذا غير كاينين هاد 105 هادو اللي كاينين شوف بارطاجي وقول لهم راه من دابا غادي نديروا واحد الدعوه جماعيه الناس يشوفوا en tout cas الله يسهل على الجميع الله يسهل الجميع on fait ça sincèrement l'objectif de tout ça c'est que si on arrive à نكونوا سبب être vraiment une aide في le cursus ديال un des médecins imagine que من هو تيعتق اون في راه حتى حنا تناخذوا شويه مع الاجر شوفوا دونك سي بور سولا انا كنت باغي نخليهم في يوتيوب نديرهم في هاد لي شان نسجلهم يكونوا في يوتيوب يشوفوهم دي جينيراسيون باسكو غير واحد الا عتق شي حياه غراس ا سو لايف لا راه ان شاء الله كاملين ناخذوا الاجر دونك est-ce que il y a d'autres questions alors انا par contre j'ai une question اللي كتعاود ليا بزاف une question ديال on a parlé d'un externe اللي بغا يدير هادشي شنو يدير un résident اللي بغا يدير هادشي شنو يدير c'est la même chose médecin généraliste اللي ساهله ولا يبراتيك ولا هذا شنو يدير دابا un spécialiste donc بزاف الناس صيفطوا ليا je suis en 4e année ben pas en 4e je suis dermatologue je suis néphrologue شنو نقدر ندير pour avoir un permis de pratique في كندا كاين اللي كيسولني واش نقدر ديريكتومون نكون ديرماتولوج في المغرب سي كوا لا فاسون اي بان سي مالوغو غادي نقولها لكم مي غادي دوز ان سبيسياليست اللي دار 5 ans مثلا في المغرب دار ان ديرماتولوج اكزامبل parce que c'est la dernière question اللي جاتني il va passer par le même processus d'ailleurs les externes اللي انا معايا كاين بيناتهم اللي دي سبيسياليست كاين بيناتهم un médecin interniste c'est la même chose كدوز les examens la première étape ديال la reconnaissance du diplôme il a بغيتي voie d'externat كتدفع l'externat وتعاود l'externat وتعاود la spécialité الا بغيتيها هي نيت ولا بغيتي تبدل ولا تدير الكارت
هذاك لو بيرمي ريغوليي باش دير من الكارنس اللي كنقولها باش تدفع لو دوسي ديالك لي موراها كاينين دي زونترفيو ومن موراها الا تاكسبتيتي في هذيك لا سبيسياليتي ديالك سي با اون غارونتي كتكمل فيها وتعاود تعاود لا ريزيدونس اكزاكت بور كو سا سوا كلير حيت كاين هادشي اللي وقع للدكتور زعري جابيري هو كان داير لا ريزيدونس في النيوروشيرورجي ودار الكارمس وجاه ان بوست دو بسيكياتري وعاود لا ريزيدونس ديال لا بسيكياتري وعاد تخرج من بعد ومنين تتخرج راه ماشي ولا بد غادي تخدم في داكشي اللي كنت انت فيه راه خصك عاود تمشي دير لي زونترفيو وتكون عاوتاني يقبلوك اكسيتيرا دونك سي ان لون بروسيسوس اي سي هاد لا مونتاليتي هادي راه تتكونوا تماك عاد غتفهموها راه نعياو ما نفهموها لكم نعياو ما نقولوا لكم حيت سي با نوتر مونتاليتي وسي با لو سيستيم ديالنا هنا في المغرب سي سا خاصك تكون فريمون شجاع تكون شجاع وي بحال لو تيرم دونك مي باغ كونطخ دكتور محمد زعري جابيري الى appliqué في النيوروشيرورجي الى appliqué في البسيكياتري مي داخليا هو كان باغي بسيكياتري دونك il était très content de l'avoir c'est ça ce qui est bien il est épanoui داك السيد il est extraordinaire il est très talentueux تبارك الله عليه c'est parfait alors permis restrictif هذا باغ كونطخ ما كتعاودش مي شنو هاد البيرمي ريستريكتيف شنو هي البارتيكولاريتي ديالو هي كدوز هاد لي زيكزامان كاملين كتكون عندك لا ريكونيسونس دو ديبلوم من موراها كتدفع انها اسيدي انا بغيت ان بيرمي ريستريكتيف بور براتيكي فين في لي ريجيون كيصيفطوك في اون ريجيون فهمتي اللي ما فيهاش كاع حتى شي واحد في هذيك لا سبيسياليتي وصافي كدوز اون اني ديال البراتيك افيك لي زيكزامان دي زيكزامان عاوتاني رينوفيلمون ديال البيرمي رينوفيلمون جو بونس 5 ans Donc, elle permet restrictif, elle ne met qu'à les plans diaouli. Donc, 15 plan A, externa, plan B, CAMS, plan A, externa, plan B. Donc, permis restrictif, mais je barre chez les régions, mais que je barre pratiquer en tant que médecin généraliste, médecin de famille directement, parce que Brice une formation, une grande formation avant d'être responsable. Donc, pour le voir, c'est le choix de دونك هضرنا على لا فوا ديكسترنا مزيان سانسيرمون الناس اللي باقيين عندهم شي اسئله انا جو كخوا كي فو جوست ريفوار لا فيديو ان شاء الله اللي اون فا لا بوستي si si j'ai pas d'urgence en attendant زعما entre temps inchallah le samedi je vais la poster sur YouTube inchallah et puis maintenant on parle il y a les deux voies en bref كاينه la voie تاع le permis régulier c'est ça c'est ça Donc, وعاد le permis restrictif. Alors, le permis régulier, quand شي واحد سول على en bref, c'est quoi la deuxième voie تنظن مدام وصال. Donc, la deuxième voie des permis réguliers هي أنه ساليتي عندك la reconnaissance du diplôme وما بغيتيش دير la voie d'externat ما بغيتيش دير la voie d'externat ولا بالنسبة لك بغيتي فريمون تديري médecine de famille. Donc, هنايا tu vas appliquer في الكارمس. Tu vas appliquer, لا اسمح لي, soit tu vas appliquer في الكارمس اللي هو كيتسمى le contingent régulier, soit tu appliques directement le service اللي كيتسمى contingent particulier. Donc, c'est vraiment encouragé de faire la voie ديال الكارمس, le contingent régulier. علاش؟ لأنه كتفع انت مع في البلاتفورم اللي كتساعدك انك دير الماتشين اولا ثانيا t'es plus sûr ماشي sûr à 100% mais au moins le dossier ديالك il va être ouvert من هذاك le service اللي صيفطتي ليه alors que le contingent particulier je connais des personnes اللي كيصيفطوا le dossier ديالهم ما كيتحلش même pas. Donc, ce qui est vraiment conseillé, c'est le permis régulier, le contingent régulier. Pour avoir un permis régulier, donc le contingent régulier que tu fais le CAMS, c'est payant. Il est soutenu ou payant. Spécialité c'est aussi payant. Tu fais spécialité médecine de famille, tu fais partout, les Montréal, Québec, Sherbrooke, partout pour avoir plus de chances pour être accepté. Ou bien sûr les autres spécialités si tu veux. وخاص يكون عندك un CV مجهد لأنه خاص تكون عندك recherche, publication, c'est compétitif. هادشي كامل كنقولوا des fois أي voie درتيها c'est très compétitif. Tu es en train de faire la compétition مع plusieurs
étrangers, médecins étrangers partout dans le monde. Donc, un Marocain, un autre من Belgique, من l'Europe en général, من l'Afrique, donc c'est la compétitivité. Après, عاد qui joue les entrevues. Donc, tu passes les entrevues où il a la spécialité et tu commences la résidence. Soit la médecine de famille qui a commencé 2 ans, ou là les autres spécialités. Je le répète, un médecin spécialiste aussi, s'il veut avoir un permis de pratique, il va passer par tout ça. Ok, les amis spécialistes, أنا بغيت ندير la même spécialité directement. C'est pas possible. D'accord. Donc, je t'ai des questions. احنا تنهضروا هنا على les voies في la province de Québec. Les autres voies, on n'a pas. Non, Canada كامل c'est les mêmes voies à part l'external اللي أنا عارفاها في Québec. D'accord. La voie d'externat, les كانت في Québec, les voies d'externat peut-être في les autres provinces, c'est peut-être pas la même chose. ما عرفاش عليهم بزاف ديال les informations, mais les autres voies, c'est بحال في Canada كامل. C'est ça. Parce que en fait, le contingent régulier, le permis régulier, tu vas postuler tel matching في Canada كامل. C'est ça, si tu veux. غير خاصك دوز داك l'examen ديال l'anglais qui s'appelle IELTS ou la TOEFL. l'IELTS ou la TOEFL. Ok. Donc, هذا permis régulier. Après qu'il y a le permis restrictif, اللي هو شرحت لك انك كتدفع un hôpital بعيد في la région كيقول لك اوكي جو تاكسبت مي خاصك entrevue وكيعيطوا لك وكتخدم تما ولكن avec des examens كدوز و des stages d'observation avant et tout. Donc هذا c'est pas sûr que غادي يكون عندك un permis régulier. C'est un permis restrictif. يقدر 2 ans ما جبتيهمش صافي 2 ans جا واحد اخر ما صافي 2 ans دوزتي لي زيكزامان ما درتيش لهم مزيان. Donc c'est pas فهمتي un permis régulier pour pratique. Ok. Alors une question, est-ce que l'USMLE augmente l'USMLE تنقرا فرنساوي حيت رجعت للمغرب انا ما بقيتش كندي صافي المغرب تنهضر فرنساوي الله يخليك. Est-ce qu'il augmente les chances? Est-ce qu'il augmente les chances? C'est une question de monsieur Ayman. Bonne question. اي حاجه زدتيها في الدوسي ديالك تقدر تزيد بها دي شونس. مثلا انا دفعت ناخذ 2 بيرسون اوكي واخا درتينا 4 2 بيرسون واحد دفع avec un CV غير لو ديبلوم ديالو لي زيكزامون اللي دوز سي تو واحد avec un CV فيه دار des recherches des publications دوز d'autres examens بحال لي يوسيميلي ونجح فيهم دار un diplôme في l'Europe دار une formation هنا دار des conférences bien sûr que هذاك le deuxième il va avoir plus de chance donc اي حاجه ستيها incluant les يوسيميلي tu vas avoir plus de chance. Ok, alors il y a monsieur Ahmed Hakou, il a posé beaucoup de questions, surtout sur le truc administratif. Dernière question, Théo. Alors pour passer les examens d'équivalence, quel était votre statut? Wesh permis d'études? كانت عندي visa visiteur. انا j'ai tout passé avec visa visiteur. Les stages à option اللي كنت دارت و les examens كاملين اللي دوزت avec visa visiteur حتى par chance والحمدلله décembre 2000 par exemple décembre j'ai eu la résidence permanente janvier كان le délai ديال l'externat donc c'était vraiment quelques mois باش ندير le délai. Ok, alors il y a une question, les Katmine, des conseils pour améliorer le CV, si tu permets, alors oui. pour le CV, pour l'améliorer, نعطيكم واحد لو كونسيبت في كندا il faut وهذا الشيء هضرنا عليه مع دكتور زعلي جابري il faut vraiment penser différemment des autres, il faut se démarquer, d'accord. اي حاجه تزيدها في la personnalité ديالك في le langage ديالك في le sport tu dois être une mentalité de gagnant. خصك تبين انك t'as une mentalité de gagnant حتى في le corps ديالك tu es un sportif في الهضره نتاعك مع الناس tu es poli, tu es ouvert d'esprit. يعني pour améliorer le CV il a تعلمتي اللغات ça va aider, il a تدير de sport ça va aider, il a تدير تخدم مثلا في لي كافي تمشي تدير السكوتيزم تمشي تدير لا كريش او لا تمشي جو دي نيمبورت كوا تمشي ميزون دو ريتريت باش دوز وقت مع الناس تماك ça aide.
le bénévolat, ça aide, tout ce qui est social, ça aide. Ça veut dire que tu es une personne qui a de l'empathie, que حيت هما تيقلبوا على des médecins les تيبغيو يعاونوا الناس. Voilà, c'est ça ton métier en fin de compte, que tu es là pour soigner, soulager. Si tu voyages beaucoup, tu as des actions humanitaires في العالم, ça aide. Si tu fais d'autres choses بحال اللي قلت لك انا كنت ندير الموسيقى كنت تندير de la radio هادشي عاوني انا حتى من بعد باش نقدر ندير des vidéos didactiques etc. Ils ont débloqué un pour moi pour le projet ديال les vidéos didactiques. D'ailleurs si vous voulez les étudiants les باغيين يشوفوا شويه de la chirurgie cardiaque, il y a la chaîne VDCC vidéo didactique en chirurgie cardiaque qui est un projet franco-canadien. Les Canadiens ils ont déboursé quand même واحد $50,000 avec un studio, avec l'équipement. اللي عاونوني انا اللي جاي من برا باش ندير des vidéos اللي هما بالنسبه لهم ça va montrer l'image ديال les Canadiens etc. Donc améliorer votre CV باش ما قديتي اي حاجه درتيها اعطي قيمه لراسك ودرتي مثلا دي ستاج مع البومبيه مع لي بومبيي خذ تصاور خذ ان ديبلوم اون اتيستاسيون. هذه خصها تولي عندكم عاده انه ملي تدير ان ستاج تاخذ دي اتيستاسيون ولا تاخذ دي ليد دو ريكومونداسيون او لا تصورات او alors je vais juste ajouter quelque chose. Bien sûr. Oui, je suis vraiment à 100% d'accord avec ce que tu as dit, sauf que كاينين هادشي كامل اللي الواحد يديرهم هما ils préfèrent انك ديرهم هنا. Par exemple, أنا فاش جيت هنايا par exemple كنت درت فهاد l'externat directement alors que j'ai pas d'expérience هنايا في كندا, je pense que غادي يكون عندي moins de chance. خاصك تبين لهم أنك tu t'es déjà intégré le système, déjà درتي du bénévolat ici, درتي du travail ici, n'importe par exemple كنت درت des capsules d'enseignement, خدمت مع واحد l'association ديال Parkinson كنت ليدر ديال واحد ليكيب. دونك خاصك دير دي شوز هنايا باش تعمر لو سي في ديالك باش النهار اللي غادي يكون عندك لي زونترفيو تبين لهم انه راك ديجا انتيغري في لور سيستيم. faire aussi de la recherche. Ils adorent faire الناس اللي كيديروا la recherche, كيديروا des conférences, ils publient. يكتبوا des articles, exact. يكتبوا des articles, que ça soit des articles في المغرب, mais surtout يكونوا عندك des recherches هنايا. Donc pour les personnes اللي بغاو يجيو هنا, ils vont mieux من البداية. ملي كتدير des stages à option كيما je l'ai conseillé au début pour les externes, اللي يلاه باقي des externes. يبداو واحد القضية بغيتي فريمون تكون في كندا من البدايه اختار والديك يكونوا كنديين. هذه مثلا عليك الامور بزاف. من البدايه خصك تكون كندي وغادي تشوف غادي تانتيغرا مع تولد في كندا tu vas voir عرفتي تكون كندي سي عليك بزاف الحوايج. انا نعطيك واحد الحاجه اللي كاينين دي كنديان. انا جو كوني انا ليكستير اللي معايا اللي نجح معايا سي كان كنديان عنده ناسيوناليتي كنديان لي بارون كنديان. il n'a pas été accepté في الميديسين ديال هنا. il a fait les entrevues ديالهم وهذا il n'a pas été accepté. مشى لوروب دار الميديسين ديالو كامل خدم دار كلشي وهذا جو بونس دار سبيساليتي ومرها رجع لكندا ودوز هادشي كامل اللي كنقول. دونك يكونوا والديك كندي باش تلقينا لكم واحد المخرج بس واخا شوف courage. Alors bonsoir, s'il vous plaît, un examen option en cardio n'est pas disponible, donc si je fais un autre stage, est-ce que ça va m'aider à être accepté en cardio? Faire n'importe quel stage اللي بغيتي كتزيدك les chances انك تعرف تكون انتغري في لو ريزو. تقلب ملي كتكون تدير ان ستاج اوبسيون في اي ستاج اخر قلب على لي كارديولوج سير للسيرفيس ديال الكارديو فهمتي هضر معاهم يكون عندك ان ريزو. ليسونسيال سي دو فير دافوار ان ريزو هنايا تاخذ لي زيميل ديالهم تكون عارفهم تهضر معاهم اي تو باش يعرفوك. مي اي اكزام اي ستاج درتيه هنايا يتوغمونت لا شانس انك تدوز لي زيتاب الاخرين. برومييرمون دوزيامون d'être intégré وتبين لهم انك راك درتي دي ستاج اوبسيون اي دونك تي انتيغري tu vois. avoir des lettres de recommandation aussi. donc c'est conseillé انك دير n'importe quel stage à option واخا ماشي في سبيساليتي اللي بغيتي. Monsieur Taqi, Monsieur Taqi, tu as une question? Oui, vas-y, سمح لي. سمح لي غير كنتي دونك فاش كدير هاد لو بينيفولا وهاد لو ترافاي كوم سا في هنايا tu augmentes plus de chance, تدير لي ستاج اوبسيون tu augmentes plus de chance. et l'essentiel c'est كنشوفها انا قدامي باش نقولها لكم هما هذاك. il faut aller chercher ce qu'on appelle CanMed.
Donc, C'est ce qu'on CanMed, appelle عاودها عافاك عاودها حيت تقطع. ah oui, CanMed, c'est CANMEDS. CanMed, c'est شنو هما les critères ديال un médecin كيفاش بغاو يكون. Donc, هذا غادي يعطيكم une idée كيفاش نتايا خاصك تكون pour être accepté. Donc, خاصك تكون professionnel, communicateur, collaborateur, leader, promoteur de la santé, érudit qui fait de la recherche et qui fait donc la promotion et tout. Donc, il y a 6 critères اللي خاصك في السي في ديالك تعمرهم. بروفيسيونيل خاصني نخدم ونقرا وندير هذا. كومونيكاتور خاصني ندخل في شي حاجه اللي فيها لا كومونيكاسيون لي كونفيرونس. كولابوراتور خاصني ندخل ان ترافاي فيه ان تيم. Tu vois, leader, خاصني يكون عندي une expérience ديال un leader في شي حاجه. Promoteur de la santé ولا érudit ندير les articles, la recherche, des capsules d'enseignement. Donc هنايا عندكم les 6 اللي خاصك تخدموا عليهم في السي في ديالكم. Exact, c'est la fleur, c'est une en sorte de C'est fleur. ça. Exact. Alors, Monsieur Tsaki, si on réussit les examens d'équivalence, est-ce qu'on peut entamer directement les entrevues pour faire le résidana? Mais c'est ça, c'est la voie régulière اللي تقدر directement تدير les entrevues وتختار كتفعل لي سبيساليتي وتشوف اين واحد غادي اكسبتك سوا يجيوك دي زونترفيو سوا نو. دونك كاينين بزاف اللي كنعرفهم ما كيجيهمش وكاينين بزاف كنعرفهم كيجيهم شي شويه وهذا. وكاين اللي qui accepté directement des médecins de famille que je connais, un gynécologue que je connais. Un gynécologue, c'est très rare, comme je t'ai dit, spécialité chirurgicale, c'est très rare. C'était vraiment, il a déjà fait comme 6 mois de stage, d'observation et tout, donc avec une recherche, avec beaucoup de recherche. Donc, c'est beaucoup de travail. Mais quand on veut, on peut. في كندا إلا كنتي تتموت على الحاجة ديرها غير في راسك وخدم عليها خدم عليها خدم عليها خدم عليها وربي غيسهل. كاينه une question كنسولوني في شي انترفيو قالوا لي الا ما نجحتيش جو بونس ليكسترنا الا ما نجحتيش في ليكسترنا هاد لاني شنو غادي دير. Donc j'ai dit que je vais réappliquer l'année prochaine, je vais pas lâcher انا بغيت نابليك je vais l'avoir. Donc خاصك تبين لهم وخاصك تكون عندك النفسيه ديال بيان سور ما طالقش بيان سور هادشي اللي باغي وغنوصل لها. المهم راه حاطين $3000 في النهار الاولاني والنهار الثاني والطياره وراك عارفه لاغام راك جايه والناس والغواس ولي بيبي عليناش. Alors, les stages à option, est-ce qu'on a le temps de faire autre chose? À part dormir, manger, une douche. Mec, tu es parti à stage en option, خصك تنعس في هذاك السيرفيس ما تخرجش منه. إلا وصلتي لذاك السيرفيس ما تخرجش منه. اكزاكت حيت ملي كدير ستاج اوبسيون راك تيري شويه انك الا بغيتي تكون ليزي شي شويه وتخرج بكري وداكشي ديالنا في المغرب سا فا با مارشي. سي سور ما غادي من الاول غادي تبان لهم تي با موتيفي تي با كيلكان دو سيريو وغادي فريمون غادي تخسر ليماج ديالك دي ديبي وسي با سا لو بوت. لو ستاج اوبسيون tu veux te démarquer وتبين لهم راسك وتخدم فهمتي. Tu peux pas aller ils هما ما سالاوش هما ما كيساليوش فهمتي. Tu peux pas venir tard حيت هما كيبداو بكري donc tu peux rien faire à part. Est-ce que c'est la même chose pour les stages d'observation? Non. Donc فاش كتكون اكسترن تاع لو دروا انك دير ستاج اوبسيون فاش كدير لا تيز وكتسالي ولا ان ريزيدون ولا ان سبيسياليست tu as le droit que de faire des stages d'observation les غير t'es dans le système ماشي le système mais t'es dans le service معاهم mais tu peux pas parler avec les patients, tu peux pas écrire في هذا. Donc j'en ai déjà fait, j'ai fait comme 3 mois de stage d'observation ou 4 mois, je me rappelle plus. Et ما كانش عندي le droit انني نهضر مع les stages les patients. Mais ça c'était après avoir fait les stages à option اللي كان عندي le droit j'étais هذا. Alors, celui qui avait demandé واش يقدر يدير حاجة أخرى, est-ce qu'il peut faire زعما de l'associatif? d'accord. Oui, حيتاش autant فاش مثلا كتكون اكسترن معاهم عندك باغ اكزومبل ان ويكاند اللي تقدر دير نابورت كيل شوز اللي كتاخذ لك غير دومي جورني لا ريشيرش تقدر ديرها معاهم. سي لو مومون انك تقول لهم راه جيتي انتريسي وتبدا معاهم من الاول ان بروجي دو ريشيرش اي تو. مي جينيرالمون في لي ستاج اوبسيون ما كيبغيوش ياخذوا باسكو غادي تمشي ترجع
كيقولوا غادي ترجع في المغرب et tu peux pas et ils pensent pas que غادي يكون عندك الوقت باش ترجع ولا ils ne sont pas sûrs donc au moins بعدا تقول لهم راني غادي نرجع j'aimerais avoir un projet de recherche معكم. Est-ce qu'on peut demander la résidence permanente au Canada durant le stage à option? Oui, tu peux demander la résidence permanente وانت في المغرب جالس كدير لي ستاج ديالك في المغرب. دونك لي بروسيدور اللي هذا اللي ما نقدرش نقول لكم لي ديتاي باسكو خصكم تسولوا الكونسولا اللي يعطيكم فريمون لي ديتاي ديال كل واحد. كو سوا تقدر تكون عندك ايتود تقدر تكون في المغرب وتدفعها ولا تجي لهنا اوتو فيزيتور وتدفعها ولا ان ترافايور وتدفعها ولا افيك ان باريناج. دونك Est-ce que c'est un problème de mettre le voile là-bas? Je connais plusieurs médecins très compétentes qui ont été acceptés في médecine de famille. Ils ont passé par tout ça, ils ont été acceptés ou sont maintenant des médecins de famille ou là, des spécialistes. Donc ça cause, alhamdoulilah, Canada c'est un pays très ouvert ou multiculturel. Ou je pense pas que ça va causer des surtout à Montréal. Surtout Montréal, il n'y a pas cette je dirais plus les autres provinces anglophones. Oui. Ouais. Non, les anglophones. Mais moi, je parle de. Écoute, Québec, c'est sûr que moi, j'ai vécu l'attentat de Québec. Hein. Tu sais, avec la mosquée, oui, c'est la mosquée, les quand tu fait Marati ou quand tu fait Anna, c'était à 100 mètres de chez nous. Hein. Donc, le monsieur, ce qu'il les toufa, les quand le terroriste, c'était un Marocain. اللي كان عنده واحد ليبيسري تماك السلام que je connaissais hein كنت نمشي نشري من عنده دي شوز دونك اي غنعاود واحد شويه عليه سي كو من بعد ما وقع هاد لاتونتا il y avait beaucoup de Canadiens surtout les patrons de service quand ils jouent et تيقولوا لي toutes mes condoléances et tout وانا j'avais je comprenais pas parce que تنقول علاش تيجيو يعزيوني انا alors que c'est moi اللي خصني نعزيهم parce que c'est des Canadiens. Tu vois, c'était pas que des Marocains ou des musulmans, parce que pour eux, c'est des musulmans, c'est moi. Quand tu m'as musulman, tu es juif, non, excusez-moi, c'est moi qui devrais me présenter mes condoléances, toutes mes sympathies, parce que c'est des Canadiens. C'est des Canadiens, c'est pas des musulmans. De un. De deux, quand nous c'est vraiment pas notre culture, etc. C'était un fou. Et là, je disais, c'est pas un fou, c'est un terroriste. Parce qu'un fou, il fait des études politiques, il fait des recherches, etc. Non, messieurs, un fou, c'est un terroriste. Et à chaque fois que je le disais, toujours, ils étaient comme ça, un peu étonnés, mais ça m'a foutu un petit peu en rogne. Alors que ça me dit non, parce que c'est des Canadiens, et deuxième chose, c'est non, c'est un fou, c'est pas un terroriste. Au contraire, c'est un terroriste. Alors pour monsieur Taki, pour les références les examens pour préparer des examens غادي نعطيوهم في الديسكريبتيف ان شاء الله ياك في الديسكريبتيف غنعطيو لي ليان ان شاء الله فين تقدروا تلقاوهم. Bon, écoutez, ça m'a fait plaisir que d'hadrna pour la deuxième fois. Je crois que on a fait le tour. D'accord. Je tenais vraiment à te remercier du fond du cœur et au nom de toutes les personnes qui vont voir ce live-là et qui vont l'avoir comme, je suis sûr, comme référence pour commencer ou là entamer leur carrière, Inch'Allah. Je vais juste dire que غادي نحاول ندير d'autres lives avec un infirmier باش حيت الناس اللي عليه les infirmiers بغاو يعرفوا حتى هما كيفاش يديروا نشوفوا la troisième voie aussi pour madame Wessal يعني les autres voies ما نقدروش نديروا كل شيء في une seule capsule وبغيت نخليها quand même spécialisée parce que الناس اللي غادي يجيو يشوفوهم sur YouTube الا كتبت la voie d'externa خصهم يلقاو فيها la voie d'externa ou il a donné une autre voix sur d'autres vidéos parce que c'est pas possible que tu mets 60 minutes à la voix d'externa ou tu as des informations flou elle a une autre voix. Mais on peut faire un résumé si c'est possible juste pour résumer l'ensemble de ce qu'on a dit. Donc أي واحد externe médecin résident médecin généraliste médecin spécialiste بغا تكون عنده un permis de pratique
خاصو يدوز les mêmes examens. Donc on a parlé des examens qui est le LMCC 1 le MCCC 1 كل شيء غادي نشوفوهم في لو لايف rapidement. Puis le un des deux, le NAC ou le LMCC 2. Qu'est-ce qu'on a une reconnaissance de diplôme, tu choisis quelle voie. Voie d'externat, encore d'autres examens et beaucoup de critères de sélectivité ou qui auraient 12 pour le Québec, donc moins de 1%. Donc, pour avoir la voie. La voie des CARMS, la voie des permis réguliers, les fait deux contingents. Contingent régulier, les fait le CARMS, particulier, les fait directement pour la personne qui a demandé ça. La troisième voie, restrictive, donc qui connaît le diplôme qui est à chaque fois. Donc, هادو les trois voies. كاينين la voie ديال الفيلو، الناس اللي بغاو يديروا فيلو ولا يرجعوا ولا يديروا فيلو ويبقاو تما. الناس اللي داروا فيلو وبغاو يبقاو تما هيدوزو تما لي ميم زيكزامان. لي زيكزامان ويختاروا اون فوا، مي الناس اللي داروا فيلو بحال دكتور منصف عندهم بلوس دو شونس انهم يتقبلوا في ديك لا سبيسياليتي منين هيديروا الكارم. دونك هادو هما لي différentes voies pour avoir un permis pour intégrer le système incluant la voie ديال الفيلو. Super. Je te souhaite vraiment très bon courage. J'espère que Inch'Allah كل شيء يدوز بخير على خير وتكون عندك une très belle carrière ونسمعوا عليك إن شاء الله وترجع aussi للمغرب إن شاء الله يا ربي هنا إن شاء الله et puis شنقول لك merci beaucoup. نتمنى نتلاقاو في فرصة واحدة أخرى غادي نحاول ندير لكم d'autres lives pour d'autres pays, pour d'autres professions. Je vous remercie infiniment. تبارك الله عليكم. Et puis راه غادي يتصل بك هذاك السيد مسكين اللي بغا help حاول تعاونوا. ان شاء الله. ميرسي بوكو دكتور منصف تبارك الله عليك. غادي نحاولوا نديروا لكم كل شيء في لي ديسكريبتيف. Et puis تبارك الله عليكم. تهلاوي bon courage. Ne lâchez rien. سلامة. الله يعاونكم.